اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ انچو کہ ما وتی پیسرگیں ویڈیو ءَ اے تناب دوتکگ اتاں، گڑا انشاءاللہ تعالی مرچی ما دوچیں ایشی ءَ چم سرمگاں۔ بچاریں کہ چم سرمگ چتو دوچگ بنت ایں۔ درستاں چہ پیسر ما سچنا، ہمے سچنا ادا مان کناں کہ اسپیتی بندیکے ما مان کتا۔ طریقہ ادا کشانی۔ ایشی بعد ما دو تلیں سیاہیں بندیکے زیراں چم سرمگ ءِ واسطہ کہ چم سرمگ ءَ ما ایشی ءِ چیرا دیاں۔ اور ما ایشی ءِ توکا راہ دیانی، اور ایشی ءَ چیرا کشیں حساب ءَ۔ وہدے کہ ما سیاہیں بندیک چیرا کشت، گڑا آئی ءَ چہ بعد ما وتی اسپیتیں بندیک ءَ، مطلب سچنانی ادا کشیں، ما وتی چم سرمگ دوچگ ءَ اسٹارٹ کنیں۔ سیاہیں بندیک ءَ ما چیرا ایر کناں کنیں اور سربرا اسپیتینا دوچا کنیں۔ ما وتی چم سرمگاں ہر ٹیم ءَ ما گوشتہ بیتہ کہ نازک بکنے بدوچے، کسان کسان بدوچتے، ڈال مکنتے، شمانے زیادہ پچ مکنے یکی دومی ءَ، مطلب زیادہ گیپ مبی ایشانی درمیانا۔ گڑا اے طریقہ ءَ ما کہ وتی چم سرمگ ءَ دوچیں، گڑا مئے چم سرمگ ڈولدار بیت۔ اے حساب چہ کسان کسان۔ گڑا اے طریقہ بزاں مئے چم سرمگ دوچان بی، روان بی، انچو ما ترینان کنیں اور دوچان کنیں چم سرمگ درستہ وتیگا انشاءاللہ دوچیں۔ ما امیت کناں کہ شریں طریقہ ءَ شما سمجھ ءَ پیداک ایں کہ اے چم سرمگ چتو دوچگ بیگ ءَ ایں۔ اور شما انشاءاللہ تعالی چم سرمگ ءَ شریں طریقہ ءَ دوت کنے۔ گڑا ہمے طریقہ ءَ ما وتی چم سرمگ ءَ دوچان کنیں، روان کنیں۔ ادا کہ ما کائیں، ادا چہ کنڈ کائیگی رسگی نا۔ ادا کنڈ ءِ کرا ما کائیں رسیں اور ادا چہ ما وتی سیاہیں بندیک ءَ چو چکرینیں۔ گڑا انچو ایشی ءَ ما کنزینیں، مطلب چو ترینیں اے طریقہ ءَ اور پدا وتی چم سرمگ ءَ دوچان کنیں۔ گڑا بالکل اے طریقہ ءَ مئے اے چم سرمگ دوچان بیت۔ گڑا اے بیت مئے چم سرمگ ما دوتکان، ایشی ءَ چہ بعد ما ادا اے تناب ءِ سر نہ ایں، اے جاگہ ما کسانیں جمع دوچیں۔ مئے چارین کہ جمع چتو دوچگ بنتیں۔ درستاں چہ پیسر ما ادا توک توکا وتی سچن ءَ کشاں۔ سچن ءَ ما مان کتگ۔ سیاہیں بندیکے اور ایشی ءَ ما کسانکیں جماکے ادا جنیں۔ اے طریقہ اور ایشی سربرا پدا یک کمیں چلکینے جنیں۔ اے ما جت، پدا ایشی سربرا دگہ گونڈلکیں ہمیں چلکینے ما جنیں۔ گڑا اے بیتاں سئے دانہ جماک ما جتاں۔ ایشی چہ بعد یک ایشی ما کشا جنیں۔ سیمی کرا اور دگہ یکے پدا اے کشا۔ اے طریقہ۔ اے طریقہ ما چار دانہ جمع جنیں، چار نہ پنچاں، سئے دانہ سر پہ سر کنیں، یکے کشا، یکے آ کشا۔ اے چاریں کونہ ما ہمے طریقہ جمع جنان کنیں۔ گڑا اشیں چاریں کونہ ما اے طریقہ جمع جتاں اور ادا اے کنڈا ما اے طریقہ سئے سئے دانہ جنان کتا۔ بیا شمارا پیش داراں کہ ادا ما چتو جتاں۔ کسانکیں جماکاں ما ادا بس سئے دانہ جنیں۔ اے طریقہ ما یکے جا اور پدا اشی سرا دگہ ہمیں چلکینے جت۔ آئی چہ بعد پدا اشی سرا دگہ ہمیں چلکینے ما جت۔ اے طریقہ۔ گڑا اے طریقہ مئے جمع جنگ بنتیں اور اے جمعیانی سربرا پدا ما اسپیتکیں ڈک جناں، بیا چارنے کہ آ ڈک چتو جنگ بنتیں۔ گڑا اے طریقہ مئے اسپیتکیں جنگ بنتیں، ایشانی سربرا من چے طریقہ جتاں، بیا شمارا گوشاں گوں کہ من چے طریقہ جتگاں۔ گڑا اسپیتیں بندیک ما ادا کشیں جمع سرا اور ایشی توک توکا ما گونڈلکیں اسپیتکیں ڈکی چو جنیں۔ ایشی پد، پدا ایشی سرا اور پدا ایشی ما چیرا کشاں۔ اے طریقہ ایشی جنگ بنتے اور پدا ایشی گا ما ہوں ہمے طریقہ بالکل جنیں۔ ادا ما کشانی اور ادا گونڈلکیں، ایشانی سربرا ما گونڈلکیں، گونڈلکیں ڈکوک جناں۔ اے طریقہ۔ ہمے جماک کہ ما جتگ اتاں، ہمشانی سربرا پدا ما اسپیتکیں کسانکیں ڈکوک جنیں۔ اے طریقہ۔ گڑا بالکل اے طریقہ ءَ مئے اے دوچ دوچگ بیتیں۔ ما امیت کناں کہ شریں طریقہ ءَ شما سکت کہ چے طریقہ ءَ دوچگ بیتیں۔ شما درستی چیز شریں طریقہ ءَ سکتاں۔ اور اے جمع کہ مشین سربرا جتگاں، ویسے اے ٹپا ءِ توکا مان نیاں، اے دوچا ویسے پر نیاں۔ اگاں کسی ءَ دوست نہ باں، اوشی ما نہ جننے، مارا دوست نہ بنتے، آئی وتی مرضی ءَ جت کتے کناں ہوں اور جت کت نہ کننتے ہوں۔ نی ہمایانی سرا ڈیپینڈ کنتے کہ آیاں دوست بنتے، جننتے یا کہ نہ جننتے۔ بلے ما وت پر کتگاں، من گو دوچ بلے کمو شوق تر بیتے، ہمے واسطہ گڑا ما اے اسپیتکیں ڈک جتاں اور سیاہیں جتاں، انا دوست بیتاں، ہمے واسطہ ما پر کتاں۔ نی شمئے مرضی، شما پر کنے یا کہ نہ کنے۔ گڑا اے بیت منی مرچیگیں ویڈیو۔ گڑا اگاں شمارا دوست بیت، گڑا منا دعائیں توکا یاد بکنے۔ گڑا انشاءاللہ تعالی ملین ما وتی نیکسٹ ویڈیو۔ وتی باز باز خیال بدارے۔ اللہ میارے۔